قریب سے وہ بندہ نہ بیٹے گزرنے دیں. 2-3 بار آپ سے درخواست کر دی ہے, یہ سب نے رستہ بنا لیا. بار بار یہ تاریں گرتی ہیں اور مہمان کے اکرام میں بھی فرق پڑتا ہے. یہاں سے بالکل نہ گزرے, ادھر سے ساتھی رستہ بند کر دیں آگے قریب ہو. کھانے کا اعلان کر دیں مہمان. احباب سامعین کے لیے کھانے کا بھی انتظام ہے, جس طرح روحانی غذا کا آپ کے لیے انتظام ہے, احباب نے, دوستوں نے آپ کی جسمانی غذا کا بھی انتظام کیا ہے. اتنے ذوق سے جنہوں نے پروگرام سجایا ہے, اللہ اس ذوق کو اپنی جناب میں قبول فرمائے, اور قرآن کی محفل سجانے والوں کے گھر بار میں اللہ خیر کر دے, اہل و عیال میں اللہ برکتیں پیدا کر دے, ان کے والدین کریمین کو صحت و عافیت والی زندگیاں دے, اور اگر دنیا سے جا چکے ہیں تو اللہ قبر منور فرما دے. میں گزارش کر رہا تھا کہ یہ ہماری صبح پنجاب کے اندر ہونے والی انٹرنیشنل محفل حسن قراءت, جیسے میں اپنی گفتگو میں بتلا رہا تھا کہ 15 بہت بڑے پروگرام جن کے انعقاد میں قاری عبدالسلام عزیزی صاحب نے خاص حصہ لیا, اور یہ فکر الحمدللہ پروان چڑھ رہی ہے. مجھے اس پروگرام سے میں باہر ضروری فون سننے کے لیے گیا, تو مجھے یہاں سے کوئی دوست باہر نکلے ملنے کے لیے, تو وہ مجھے کہنے لگے یقین جانیے ان محافل میں بیٹھنے کی وجہ سے ہمارا جی کر رہا ہے کہ ہم اپنے بچوں کو قرآن کے لیے وقف کریں. اور ایک دوست, میں تو ان کے نام سے بھی واقف نہیں, کہنے لگا کہ میں اپنے بچے کو قرآن کے لیے وقف کروں گا, جب اس کا قرآن مکمل ہو گیا تو آپ تشریف لائیں گے. تو عزیزوں, ان محفلوں کا فائدہ نہیں ہوتا. سارے بولیں ایک مرتبہ سستی اتار کے. اللہ نے, نبی صلی اللہ علیہ وسلم نے کیا فرمایا تھا, اے خالد ابن ولید, اس عورت نے اتنے سچے دل سے توبہ کی ہے, اگر اس کی توبہ کو مدینے کی 70 گنہگار عورتوں پہ تقسیم کیا جائے تو یہ 70 گنہگار عورتوں میں جنت, ان کے جنت میں جانے کے لیے یہ توبہ کافی ہو جائے. ایک بندے نے قرآن پڑھ لیا ہماری وجہ سے, انشاءاللہ اس پاک ذات نے قبول کر لیا, ہماری بخشش کے لیے کافی ہو جائے. تو اس کے لیے محنت کریں گے انشاءاللہ. اونچی آواز, جن دوستوں نے پروگرام کیا ہے انہیں آپ شاباش دیں گے. اہل حدیثوں, نیکی کے کام پہ حوصلہ افزائی کرنا یہ گھر کے اندر خیر لاتا ہے. ان خیر عباد اللہ الموفون والمطیبون, رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت کے وہ بندے بڑے ہی خیر والے ہیں جو نیکی کے کام پہ کسی کی حوصلہ افزائی کرتے ہیں. ان لوگوں کے شانہ بشانہ آپ کھڑے ہوں گے نا انشاءاللہ, آپ یہاں کے رہنے والے ان کے معاون بنیں گے انشاءاللہ. ان تنصر اللہ ینصرکم, اگر اللہ کی دین کی مدد کے لیے تم کھڑے ہو جاؤ گے اللہ تمہاری مدد کرے گا. وَيُثَبِّتْ أَقْدَامَكُمْ, تمہارے قدموں کو ثبات بخشے گا, تمہیں دنیا آخرت کی عزتیں دے گا. بڑی محبت اور شوق سے جاگ کے بیداری سے آخری تلاوت سنیے. وَالْآنَ أَدْعُو من فضیلت الاخ الحبیب الغالی الشیخ الفاضل المقری. شیخ مریض ہیں, سفر کی صعوبت کی وجہ سے, پانی کی ناموافقت کی وجہ سے, دعا کیجیے اللہ تعالیٰ شیخ کو شفاء کاملہ عاجلہ عطا فرمائے, اور اللہ تعالیٰ شفاء کاملہ عاجلہ بہت جلد انہیں عطا کر کے اسی آن بان شان کے ساتھ پاکستان سے لوٹائے, اسی صحت کے ساتھ یہ لوٹے, اور اسی طرح یہ اللہ کے قرآن کی خدمت کرتے رہیں. وَأَلْتَمِسُ وَأَرْجُو مِنْ فَضِيلَةِ الْأَخْ الْحَبِيبُ الْغَالِي الشیخ محمود کمال النجار وَيَتْلُو عَلَيْنَا من آیات اللہ الکلام الحکیم من رب العالمین لا یأتیہ الباطل من بین یدیہ ولا من خلفہ تنزیل من حکیم حمید فلیتفضل مشکورا ومأجورا. زندہ دلی کا ثبوت دینا انشاءاللہ. نعرہ تکبیر, اللہ اکبر. السلام علیکم ورحمۃ اللہ. وعلیکم السلام ورحمۃ اللہ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد صدق الله رسوله الرؤيا بالحق. لقد صدق الله رسوله
لتدخلن المسجد الحرام إن شاء الله لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا بسم الله الرحمن الرحيم لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام بسم الله الرحمن الرحيم لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن
لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا هو الذي أرسل رسوله بالهدى هو الذي أرسل رسوله هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا وكفى بالله شهيدا وكفى بالله شهيدا هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا محمد رسول الله جمال هذا الجمال اللهم اشرح صدرك بارك الله في حنجرتكم سيدي وصوتكم وعينكم وقلبكم الله يزيدك يفتح عليك هو الذي أرسل رسوله بالهدى أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا وكفى بالله شهيدا هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق
انت استاذ والله، انت استاذ ما شاء الله. تفضل. الله يتقبل. محمد رسول الله. محمد رسول الله. والذين معه أشداء على الكفار رحماء بينهم. سبحان الله سبحان الله. رحماء بينهم. سبحان الله. محمد رسول الله. والذين معه أشداء على الكفار رحماء بينهم. تراهم ركعا سجدا. هذا وقف مرة أخرى. هذا وقف مرة أخرى. الله حبيبي ما شاء الله. تراهم ركعا سجدا. سبحان الله. قرآن कितना मीठा है. سبحان الله. تراهم ركعا سجدا يبتغون فضلا. تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. الله يا سيدي. الله يا سيدي. لا إله إلا الله. सारे मोहब्बत करो. सारे मोहब्बत करें, खिदमत करें आप मेहमानों की. ये बात लिया करो. लोरियां देना है तो बहुत छेड़ दे लोग पैसे. محمد رسول الله. محمد رسول الله. محمد رسول الله. والذين معه أشداء على الكفار رحماء بينهم. تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. يا حبيبي يا حبيبي يا سيدي يا سيدي ويا مولاي.
कारी महमूद अन्नजार खुदा दी कसम है ज्यादा मोली कोई नहीं खुदा की कसम अल्लाह अहसनत व अजमलत अल्लाह यअय्यिदक बिरूह القدس अब खिदमत करो यार माशाअल्लाह अल्लाह ने बरकत पा दी तो रिजल्ट दे मुहम्मदुर रसूलुल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह والذين معه أشداء على الكفار رحماء بينهم رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا जीवे भाई آية مسكرة لا ينسى آية مسكرة لا تنسى انت ممتاز في كل حفله يعطيك الله وعافية صحة سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة سيماهم في وجوههم سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار الله يفتح
وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة. وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. بسم الله الرحمن الرحيم. إن تتوبا إلى الله فقد صغت قلوبكما وإن تظاهر عليه فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين والملائكة بعد ذلك ظهير. يا مولاي الله يا يزيدك. أستاذي ما شاء الله. اللهم ارحمه. اللهم اشفه صدره. جميل جدا والله. بارك الله فيك. والملائكة بعد ذلك تاريخي ما فل تاريخي إن شاء الله. الله يؤيدك بروح القدس والملائكة الطيبة المقربين ما شاء الله. عسى ربه إن طلقكن أن يبدله أزواجا خيرا منكن مسلمات مؤمنات قانتات تائبات عابدات عابدات سائحات طيبات وأبكارا. مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات ثيبات وأبكارا. الله أكبر شيخنا الله أكبر. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله. هوي هذه الآية ما شاء الله. آية
قلبا قلبا ما شاء الله ما شاء الله إن كنت صحيحا والله وكيف خرج عدو بقلبي والله نورت قلوبنا والله نورت قلوبنا أستاذي أستاذي قال شيخ أبو سلام أستاذي عفوا حبيبي جزاكم الله. شيخ محمود كمال نجار ما شاء الله ما شاء الله ما شاء الله الله इनकी उम्र दराज फरमाए अल्लाह ने दाऊदी है अल्लाह ने दाऊदी अल्लाह ने दी गले में मैं क्या तबीयत फ्रेश हो सुभान अल्लाह مسلمات مؤمنات لا إله إلا الله قانتات مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات ذيبات عسى ربه إن طلقكن أن يبدله أزواجا خيرا منكن مسلمات إنما الأعمال بالخواتيم مسلمات مؤمنات قانتات مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات ثيبات وأبكارا الله أكبر مسلمات مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات ثيبات
الله أكبر. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم. علم الإنسان ما لم يعلم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم